Abshiil oo la jaanqaaday isbeddelka tiknoolajiyada kuna fududeynaya hanaanka aad lacag u diri karto waxa uu hadda ku soo kordhiyay in marka aad lacag dirayso aad ku bixin karto kaarkaaga bangiga dhammaan xarumaha Abshiil ee qaarada Yurub. Abka Abshiil oo aad kala soo degi karto Play Store iyo App Store ayaa kuu sahlaya in meel kasta oo aad joogto aad lacagaha si fudud uga diri karto. Sidoo kale websaytka Abshiil ayaad si fudud lacag uga dhex diri kartaa goob kasta iyo goor kasta. Lacag kasta oo aad dirto waxa uu qofkaad lacagta u dirtay sikima gudahood uu ku helaya adeega e-dahab ee moobilkiisa gacanta. Waxaa loogu shubi karaa akoonkiisa bangiga Abshiil amaba waxa uu ka qaadan karaa dhammaan ballaamaha Abshiil ee dunida dacaladeeda. Abshiil, hawl fudaydiyahaaga maaliyadeed. Kusoo dhawow Kormood Production. Hi. Agaala. Diyaar baan ahay inaan mar isoo bixin. Hayee, laakiin waxaan u baahanahay xal. Maxal baan? Hawaya cunta yaraan. Si cunna. Hal daqiiqo ku gaarsiin karaa sabab waxaan san haaskaas. Wow! Hey! Ha! Waxaan isticmaalaysaa maanta haas gaas. Ha! Ha! Ay waxaan u doortay ma qaraxdo. Markaas kaasi dhamaanaysana wada arkaysaa. Way qurux badan tahay. Oh! Waa ka gaadhay ka darsaa. Haya! Haas gaas. Wala mahuran Allah waan jabi gaaray maxaa la naxaya aniga oo haysta caymiska baraka insurance hanixin adigoo ku jira caymiska baraka insurance shirkadda Somtel waxay ku haysaa ku hadalka ugu qiimaha jaban iyo waliba internetka ugu xawaaraha sareeya dalka oo dhan kaga shubo e-dahab xidig hal ever hal afargeys kadibna waxaad heli doontaa abaalmarin dhan 200% oo ah internet dheeraada u soo wareeg Somtel shirkadda dadweynaha si aw shamaamne ugu qornaxbe ya tikowdo wax raacay sabadi kale la hala wabti abti khayr isku warama aa way iskana bad qabna waa fiicanahay qofti oo mul khayr un baa liidata abto waxa loo helay gabadhaasi waa iska liidata habeen dhawad waan igu kula soo hadlay arrinkii hooyadeed iyo inay noo yimaadeen yahay hawshii kaaga waramay ha marka adigu may abti ha duu waxa u dheer may abti matag iyo awoodaro iyo sibe u qaayisto adu gabadhaasi iyo walaal jirkeeduna ma wanaagsana de gabadhaan dhaqtar iska qabsiinaa baan ugu tala galaa de aanugu ilaa hooyadeedna anaga waxba deenaga ma dhaxeeyaan de gabadhu waa naga dhaxaysa laakiin sidee maantirodna waan ku sheegayaan isku yara qadmuunaanay abti markaa inaan kula soo hadlo waa ka fursan weey ma abti baabuurtu waa ku yartay wax gaari maj wadadu waa xiran tahay oo wax baabuur soo baxaya ma jiraan abti oo gaadiidna de ma gaadiid kale la saaran abti ma jiro dabeer cunan baan haystaa dabeer cunan wax gaadiid dad dabeer cunan wixii meel ii geeynaya ma aha ha ha abti ka fursan ma seen aad ii timaado waa inuu qaadno bal dhaqtariyo de wuxuu kula quusano aynu eegno
horana in himaqay baan kuugu sheegay de markaa in sheegistan markii labaad aan ku soo ristaago kuugu yiraado de iska socoys ka somad gara ee markii hore de waad ogeydo hooyo iyo awlaad joogtay hooyo waa la qaxay tag baan kuugu yiri ma tagin maanta ku hor taaganay may maqlaaniga ma waana diyaar garowda waana tagtaa hadal kale in isugu imanayna mar dambe ma jirto bay la tahay wax ku hadhin ma jiraa
حلقني متقين والله هاي مش علانه قينا النقطة وده كان ربعنا إنه ودي لرب تودي شو قصته وده كوار ربي لكن كان وار ربي يدي لكن ودي لش شو قصته تي محلقة هاد كرب سالك وقت قد إيه أنا لا تني تواصل يجي شو يا أنا سلامة ده وده كي يصير كل والله تواصل يا توصل حكم إنه لا أكثر لا والله يسقفك قفك بلادك اسمه بدل حطوا طايستو وأنت أنا ما أنت أنا بقول لك هاي أيوم بنكفي يا رانا يا حبيبتي أنت الله يتنا أنا قاعدك ناي هذا يقولون هو دوسي قرح بطنان دوسي إن هذا العقل حكومة ترتيل العقل أنا نيمي كاسيني تعال كذا وأنا كسبطين وحكم بحو من يفسد حبيبتي أقولك أفتوي كمين يفسد من الناس من الناس أيوه أقعد فضعوا لي قفطة إنت جيزو حيوت بك الله عندوني ها إلى الكايرة تغنو عالكي إنكريسك أدي لهيدا أدي لهيدا وقتي ما دي دوين خلينا نجي سندوني هذا مركان مسكح ذي كسو إن عن كسو جويو وقت كلام قطبو يعني حتى وشي لوين شوقنا وين شوقنا كل كا قرحت بزين كل مرة وين دادا عنا مرة وين شوقنا تياركي أردن أتكسو شيء ده أردن ساعة راح يبغون نوريسي نحن راح ذا نكون نوعنا أنا قرر راح يكون نوريسي هالكاس راح هذا صين وذا نوع سكول نوعنا تروي وعي يا وعي أتجيسي أنا هذا كذا هذا المدرب صارك هو هاي هذا الكذا ها مدرب صارك هو because you are my wife هايستي هرجيسة كل جاي بعدك وابا ميجا كي ميجيسي دارس إحنا هاي ترسا مكينا تيجي تيجي أيين كير عمره قايس إيش أبشر لما تيجي نكنا محكورنا هدا نكنا إيدسي وياه أنا رواي وارنا كين أنا كل رفيق أيين قايس كلوا محي ذي سلاجو إسكو أي شيء سلطة نكو نرفع هذاني هذيك حافظة كيلر كي يجي كيلر كلا ما تقعنا كيلر كي نجي كوسي بن ملوشي بن إيه كهذا وقت قرانا إسا السلام عليكم عليك السلام ورا البرور خير ولا كبر دنو ليه تام وضع هي دكتور كدوني سي دكتور كان وارد هنا مي عروس دحنشة أم الخير عقدت كنتي وحنا كنا يعني ديو مي مي رحت كنتي مي رح جيع ورا الكو حنا كنا يعني هل كان دقن هم يا هل كان دقن تي حافظ دقن ليش دقن تي ها عقدي هل كان دقن هيدو وهل كان هل كان يعني هل كان مارك تي يعني هل كان وردات وردات سنتا سنتا غيرها كونها هنا وقبل ليه ورقة إنتان اللي قاعد قال لي وامسا ليش ما بقى ناوي دين هذا يدا يمسا تشير تابو أفر يلا بات أفر يلا بات تن كار كان دين شريا كودي هيا اختار كذو قلسان كار بحد دوا شروا اختار كار كسين دين قوينيا هيا وار اختار كذو قلسان ولا إيجي يا يلا خلي بار كمبيوتر بالغ قاضية كل أور نوال هذا أما أور كل إيجي نو بار النور ما تك بيساوي الدوار على إحنا ما عناش شو؟ توه سنين إنك شو تجلسه؟ دكتور كان لقي واحد وراه يا؟ هي هو حكوي دي وحبها كرني ما حاك كشتك سوق اللي ماسك شو؟ عشرين سلاح عشوين كذي وحصل كرني يرتي تيني يا رايد ها إن ولا على تير هاي توي إن بندوني إنه غيره ومحا قرني صح تبين نشقة هنا صحيح وحيد أنا والله وضعي ونعاون إياه لكن لو كتش كيسوق كذي سوي نشقة له أنا ترى حبي برا تاعي إن قبرتي جوجا ليش قاعدين ترتي نعاون ترتي إن أنا دقنيت هباق مالك يا هباق هباق وين تكتي ها وين سكتك تاعي صوتي شو تي أنا أكون سكتك يا أنا أكون سكتك أم حاضر تري حاضر تري أو هباق ما جيت جوجا كم حبا سوي ده اللي بدله يو وين تكتي هباق سكتك بان كل بيتك تاي ما قرأت تاي مر كائن ثنائر نوبير نثير البنور ما سكت هو ما تلمس عنها إذا نقولك تي أنا كبر يجين ما سكتك تاي واحد لالي واحد واحد كقولي ساعة واحد بنتي ساعة ضد ضد تاي بكير هذي كوب هذي شوردي إيك شوردي ساعة
تصير شد بمايسو سمعتي دريدي بساسي سكوسي بابيسو حبيتو خلاص لكلمتك كمراتي وحاسي ما هار الاسكير يا حبيبي ايه كبردا لقد كانت هناك هناك هيا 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 وأنا مركان عشرة هرب لقنا عن كذا يرسيا فردوس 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 تكتور صح كلا إنا در قبرنا هو ذا هيه ميل فوقنا وقك هنا هيه وأثاث صوت وائل قاصن صح ما قاع ولا ما خير ولا ها ما خير بحد كعبنا صح أنا قبى هيه أنا قبى ده أور بيه كل يدو كشرو هيه دهوا ساسي مركز هو متجه صح شيء بعدين كودر ما هذا بس رختره هرا الحليلين هن كودر ولا حليل ندك توره مي جاي قاعد ديك أنا شو قلنا كان دكين هاي إسلام تقول دك تور سنة أوربيشكت أوربيشكت وحكي وح لكن شيء بعدين كقادم يشرع ما يدو ده يدو ده حابك شيء بعدا سامر كم وقت حابك كبر تقع إنده والله ما شيء بعدا هالكنة ليك بينك قادنا قاسم بينو شيء كريم هذا بدي كوبا هذا ديكمور تريو تمرا دي هورو ابا اسكا اسكا دلي جيره انا حاجه ايغا سو غبر دو دو اسكا او مشاونه اه او غبر مغاله هي مرت هوري غبر مغاله هي دو اسكا اسكا سو كچب وي يعني حالته علمها هي حالته هويده ان لا لا صعده ثاني هويدنا ديبات هولا كل من علمينا ديبات هولا ها لبدو ديبه هويدي علمي بلا الى علي اه مركات تاس سي الى نور تو هويدي كو جيرسو ديبات ما يدون با امك ما تغن يا هوشن هدي هويد ما تكتو اه استمت علمي اه ونفقدي بك دمانس هويدنا بلا نفقي نقنسا مركا وحين او باهنا سي انو علمينا هويدي او دخلمان اه هويدنا اني وتبعامي انينو لبدي بكير غرينا لبدي بكير غرينا وما تبي دمي سمي ثورنا ويسود ترتها ولا لو بس سال في سقول حتى دم تهايو نما أبا كا حين سمعنا إن شيء بارد إنه درين أنا ولا شيء بارد يا دي إمي كم بدو دي إنت حد شيل الكبير ويس قبل صح مرحبا كده تمام ولا إيه كده هي إنت وصل دمي هاي أيوة هذي رأيت، أنا سري ودن كذي هكون راحة سطوة، أنا كاني، أبغى كذي هاي نلاش أن ما أنت أيكون نالي، أنا صار أركي، أنا كشيفه، أنا وحسك أنا يحسك عبي يقول كسر توسيو، والله هو ييجي بيرة دقينالك كفرصة ما يسو، أنا نروح لحظه، إكساتش والله نروح بالله نروح بالله. Thank you.
شولدهيني واكون صدخدي دري بعد حال مره ولا صح ودنك بما تعال سمرت حال مره بعد صدخدي دري سارنسا دك واكن تلاقدي اكو حنا نغ جرى خضارتي حق حنا نغ جرى وحي انه باهنا ان حيت الفرودك يو حسين كردنينا ما شاء الله يهن واكن اوكي ويان سمرت واخ الله لو حنا قدمنا ما جرى خانادي هويلكا خاند دونت نوع دونت أيد كلا صباح وكا قرقي وحن كلين انتي قرقي واني ايه ان لو تلماني حتى وحن كبرا يا انتظر مارتي سيد بوبت لوغة لوغة راعو نوع عدمر كا انو سمين صو لوغدنا دي حوغا وكا وحكا لماني ميتشرا وكا قرقي وكا ان انتي قرقي ايه چير كي جاهي عدو البيجة هي لنسي إنه البي سميني شيء، أنا كبر علي، أنا يدا نوح نقول مستقبل كذا كرك دقيقي، ده نوح نقول عادي قوية. شو أنتي ناسا بخير؟ ها. صح. إيه فرصة ما خيرة. هاي. ما خير شيء بعد ذي ذا دي كيدو خاصة يا كريم كدي كيدو، هو كيدو نوع حلبين. ما كان واحد هاي لنا فرح حالة ذا ولا صعد. ها. حلو. دي كيدا ير. دي كيدو يري هاي. أو ير. ها. ضعيفة. ها. مرکا و حیوان. بدنی کنی این تورو کشو. این کشو باید حکم بدن. این تکم مکان. صح. ای هر آگلون تا. مرکا امر ادی متقلیه دخیل. تو وی می نکو حیدی دارن. صح. و آن این میار عبد رای نایی میکنه. عبد رو. صدق شيء أول ليس هاي توين بنا قرية واقر توين كاس الله وضيع صدق لا شوف لين بوين بلاطين يا وهالك أي أول ليس هالك أي أول ليس ميل كلمة تجيش ميل كلمة تجيشه هذا كنا حلا قاعد بعدين الجبر ده نفقي لا تشوكتو عندنا فقي سنة توين في عنا بسيسه كل مقالة أنت ذو أنت المقالة وعدي هي المقالة أنت مقال كي قراني صح توين في عنا بيو بعدين تاني أنت سيدي كده وصار نقطة بيو هذا الدكتور هو عيني بيو بيو فرق بلا ها ها هو كوالا وحر يابا ها من دكتور هو لو يمي بيا أجاد ابن بيو بيو هو واحد تبتع سنة راحت بيا أجاد وفي عين بيو هنا كان كحر لنا ها كان دوين كاو سويد هاي قلبين ودقينا قلبين ودقينا ها لما كان دو سويد فتح عشان لا تشوقي صح دو سويد يا طلع سنة دقنا هاي habshiil wala jaan qaaday isbeddelka tiknoolajiyada kuna fududeynaya hanaanka aad lacag u diri karto waxa uu hadda ku soo kordhiyay in marka aad lacag dirayso aad ku bixin karto kaarkaaga bangiga dhamaan xarumaha habshiil ee qaarada Yurub abka habshiil waad kala soo tagi karto Play Store iyo App Store ayaa ku sahlaya in meel kasta oo aad joogto aad lacagaha si fudud uga diri karto sidoo kale website-ka habshiil ayaa si fudud lacag uga dhex diri karta goob kasta iyo goor kasta لعك است او آدرتو و حوقف کرد لعکت او درت سیکم جدوه دوکهلی آدیگ ایده به موبایل کیسه گانتا و حلقوشو بکرای کن کیسه پنگی کد هابشیل اما با و حوق قاعدن کرده ما بر لامه د هابشیل دنیت تحلل داده د هابشیل حول فضایی ها جمالی داد. Kusau dobo, kermut, prediction. Hai. Agaklah. Tiada bahan hati, nama resho bin. Hai, ye he. Tetapi macam bahan hati. Macam panca. Hobi apa tu yang mana? Hai, takkan aku kerjain keras, sebab bahan itu nak haskas. Wow, hai. Hai. Orang itu mana zaman tu haskas? Ha. ها ايوه حنو دورتي ما قرحدو امركاس كاسي دمانيس انا ودار كيسا واي اي قرف بدن تاي اوه ها وفقو تاي وكدر تاي هيا هاس كاس ولا مهران أبا هيو ماش أنت تيري محلنا أحسنا أنا جو كتيرة عيمسك بركة إنشورنس
maxaa la naxsanahay anigoo ku jira caymiska baraka insurance. Alla waan jabi gaaray. Maxaa la naxayaa anigoo haystaa caymiska baraka insurance. Maxaa la naxayaa anigoo haysta caymiska baraka insurance. Hanixin adigoo ku jira caymiska baraka insurance. shirkadda Somtel waxay ku haysaa ku hadalka ugu qiimaha jaban iyo weliba internetka ugu xawaaraha sarreeya dalka oo dhan. Kaga shubo iidahab xidig hal eber hal afar gees, kadibna waxaad heli doontaa abaalmarin dhan 200% oo ah internet dheeraada. U soo wareeg Somtel, shirkadda dadweynaha.